سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی من نظر آباد بازار چکر رہی، یک کسانی سوال مردم جست کنی، مارا چالو جواب چی دیاں، شما منی ہمراہداری بکلے۔ و پشتا شما من گندگا جل اسٹوڈیو وتی فلمی بنانی کائیں، آئیے آؤں شوٹنگ بوگائیں جل اسٹوڈیو ہے، گڑا منی ہمراہداری بکلے، رویں نظر آباد بازار جست پرس کنی۔ ٹائیگر، اچھا۔ اگاں تمپ ضلع بو، اچھا۔ تمپ اگاں ضلع بو، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بلچہ بی؟ ما اشے نظر آباد بی۔ تو اشے نظر آباد بی؟ نظر آباد بی، بی۔ اگاں تمپ ضلع بو، ڈسٹرکٹ نظر آباد بی۔ نظر آباد بی۔ مہربانی۔ سوال کسانی نہیں۔ اگاں تمپ ضلع بو، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گوماز بی، بلچہ بی؟ تمپ کہ ضلع بی، گڑا ڈسٹرکٹ پدا تمپ بی نا۔ ہاں، تمپ نظر آباد و گومازی بلچہ چی ڈسٹرکٹ با نا؟ اشاں اگاں بکناں، اے تحصیل باں پدا۔ اچھا، ڈسٹرکٹ نہ باں؟ ڈسٹرکٹ نہ باں۔ ہاں۔ اے تمپ اگاں ضلع بو، ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بلچہ بی؟ تمپ اگاں ڈسٹرکٹ، تمپ اگاں ضلع بو، اے ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، اگاں بلچہ بی؟ گومازی۔ گومازی بی؟ آو، باقی۔ انو تمپ اگاں ضلع بو، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی کہ بلچہ بی؟ نظر آباد بی۔ نظر آباد بی؟ بالکل۔ ہاں، مہربانی۔ ارے انو تمپ اگاں ضلع بو نا، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بلچہ بی؟ تیارا۔ تمپ ضلع نہ بی، چطور ضلع بی؟ اگاں ضلع بو، آئی ڈسٹرکٹ تو نظر آباد بی، گومازی بی، بلچہ بی؟ چی بھروسہ؟ اے غلطیں سوال تو جستا یار۔ غلط نہ کہ بو۔ نہ بی، اے ناممکن ہے۔ اگاں بو، اگاں تمپ ضلع بو، اے ڈسٹرکٹ کجام بازار بنگڑا؟ نظر آباد، گومازی، بلچہ؟ من سمجھ نہیں آئے گا سوال پہ۔ سمجھ، تمپ اگاں ضلع بو، اے ڈسٹرکٹ کجام بازار بی؟ نظر آباد، گومازی، بلچہ؟ کسانے سوالے۔ تمپ ڈسٹرکٹ نہ بی، اول ہمیں گپ ہے۔ اگاں بو۔ تو زید کنے نظر آباد بی گڑا۔ اچھا، نظر آباد بی، مہربانی۔ من جست اشیں کہ تمپ اگاں ضلع بو، بلے۔ آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بلچہ بی؟ تمپ، تمپ بی۔ تمپ اگاں ضلع بو، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی یا کہ بلچہ بی؟ تمپ جند بی۔ چون؟ ڈسٹرکٹ۔ ہاں، تمپ کہ ضلع بو، آئی ڈسٹرکٹ کون بازار بی؟ نظر آباد، گومازی، بلچہ؟ نظر آباد بی۔ تمپ جند بی۔ چون؟ تمپ بی ڈسٹرکٹ۔ تمپ کہ ڈسٹرکٹ بو نا، ضلع بو۔ ضلع۔ آئی ڈسٹرکٹ کجام بازار بی؟ نظر آباد بی۔ تمپ ہے۔ چون؟ تمپ جند بی۔ تمپ ضلع بو نا؟ نو ڈسٹرکٹ کجام بازار بی؟ نظر آباد، گومازی، بلچہ؟ بلچہ۔ تمپ ہے۔ چون تمپ ہے؟ تمپ بی۔ چو تو؟ تمپا شروع بی گا نا۔ تمپ ضلع بو نا؟ ہاں، تمپ ضلع۔ تمپ کہ ضلع بو، آئی ڈسٹرکٹ کجام بازار بی؟ نظر آباد، گومازی، بلچہ؟ بلچہ رے، بلچہ۔ آو، ضلع بو نا؟ نو آئی ڈسٹرکٹ کجام بی؟ نظر آباد، گومازی، بلچہ؟ تمپ جند بی منی حال تو کا تمپ۔ چون بی تمپ؟ تمپ۔ تو گپتا داشا تمپ۔ چون تمپ؟ تمپ بی نا۔ ضلع بلا دیگہ چیز کہ۔ شریف، ہاں۔ اگاں تمپ ضلع بو، ہاں۔ آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بلچہ بی؟ تمپ کو ضلع، تمپ ضلع نہ بی۔ اگاں ضلع بو۔ اگاں تمپ اگاں ضلع بو۔ تمپ ضلع نہ بی، تمپ تحصیل ای۔ اے نا، تمپ اگاں ضلع بو، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بلچہ بی؟ شے نظر آباد ہم کنی۔ نظر آباد بی؟ ہاں۔ مہربانی۔ زانے جست اشیں اگاں تمپ ضلع بو، ہاں۔ آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بلچہ بی؟ ڈسٹرکٹ کون بازار بی؟ ڈسٹرکٹ کیچ بی۔ کیچ ءَ بیل، تمپ اگاں ضلع بو۔ ہاں۔ آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گوماز بی، بلچہ بی؟ تمپ ڈسٹرکٹ یار، کیچ بی من سمجھائی۔ کیچ وا ڈسٹرکٹ ای، اگاں تمپ ڈسٹرکٹ بو نا علیحدہ۔ ہاں۔ کیچ کہ ضلع بو علیحدہ، آ کیچ وتی جاگہ۔ نو نظر آباد بی، گوماز بی، بلچہ بی۔ انو تمپ وا ضلع ای نا۔ تمپ ضلع ای؟ تو گڑا یہ ڈسٹرکٹ کجام ای؟ نظر آباد ای، گوماز ای، بلچہ ای؟ گوشتے بلے من کم سوچ کن یار، ہاں۔ رمضان مردم ہوش کارا نہیں۔ ہاں۔ کسانے جستی تمپ تحصیل ای تمپ نا، ایک ضلع بی۔ اگاں ضلع بو، آئی ڈسٹرکٹ کجا بی؟ نظر آباد، گومازی، بلچہ۔ کیچ یار۔ کیچ وا ڈسٹرکٹ ای۔ ڈسٹرکٹ۔ من نظر آباد، گومازی، بلچہ گپاں۔ ہاں، اڑے سمجھا نہیں تی۔ تمپ اگاں ضلع بو، ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بلچہ بی گڑا؟ تمپ یک ضلع ای۔ تمپ ضلع بو۔ ہاں۔ نو آئی ڈسٹرکٹ کون بازار بی؟ نظر آباد بی، گوماز بی، بلچہ بی؟ نیستی۔ کجام بازار بی؟ ہچ نی۔ ہچ نہ بی؟ انا۔ اے بازار ہچ نہ با؟ انا۔ ڈسٹرکٹ نہ با؟ انا۔ تمپ ضلع بو، ڈسٹرکٹ کون بازار بی؟ ہچ نی، انا۔ گڑا تمپ اگاں ضلع بو، ڈسٹرکٹ آئی نظر آباد بی، گوماز بی، بلچہ بی؟ نظر آباد بی۔ نظر آباد بی؟ ہاں۔ مہربانی۔ تمپ اگاں ضلع بو نا؟ ہاں۔ آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گوماز بی، بلچہ بی؟ گومازی بی۔ گومازی بی؟ جی ہاں۔ مہربانی۔ جست ایش کہ اگاں تمپ ضلع بو نا، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بلچہ بی؟ نظر آباد بی۔ نظر آباد بی۔ تمپ اگاں ضلع بو، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بالچہ بی۔ تمپ ویسے بھی ضلع ہی۔ تمپ ضلع ہی؟ کدی دانو؟ بوتا دیر ہی۔ اچھا، گڑا آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی، بالچہ۔ ڈسٹرکٹ تمپ جند بی۔ تمپ اگر ضلع بی، تو ضلع ہی نا؟ آئی ڈسٹرکٹ کون بازار بی؟ نظر آباد، گومازی، بالچہ۔ ما گوشیں تمپ جند بی۔ تمپ جند تو ضلع ہی نا؟ بوتا تو شے ما سائیں نہیں۔ تو شے بوتا۔ بوتا گو، اشیا گو ما کہیں ازگر گو ما کن بوتا بزاں۔ گڑا ڈسٹرکٹ کون بازار بی؟ نظر آباد، گومازی، تمپ۔ گومازی بی۔ گومازی، مہربانی۔ تمپ اگاں ضلع بو، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بالچہ بی۔ من خیال ہے گومازی بی۔ گومازی بی؟ ہاں۔ اچھا، تو چہ گومازی بی، اگر تمپ ضلع بو، آئی ڈسٹرکٹ گومازی بی۔ گومازی، ہاں۔ ہاں، منت وارا۔ اگر تمپ ضلع بو، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بالچہ بی۔ تمپ ضلع بو؟ اگر ضلع بو، ہاں۔ آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بالچہ بی۔ اور گومازی بی واجہ۔ گومازی بی نا؟ ہاں۔ تمپ اگر ضلع بو، ہاں۔ آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بالچہ بی۔ مشین نظر آباد بی۔ نظر آباد ضلع بی۔ نبی چونے گا تو۔ انا اگر ضلع بو تمپ نا؟ ہاں۔ آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بالچہ بی۔ بالچہ بی۔ بالچہ بی۔ ہاں۔ تمپ اگر ضلع بو۔ ہاں۔ آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی، بالچہ بی۔ آئی ڈسٹرکٹ؟ ہاں۔ گومازی مزنیں بل نظر آباد بی۔ گومازی مزنیں بل نظر آباد بی۔ نظر آباد بی۔ چیا؟ وجہ اش کہ ایشی مردم شریں ما، منی وڑیں مردم۔ اچھا، تئی وڑیں مردم ہمیں واسطہ شر۔ اگر تمپ ضلع بو نظر آباد ڈسٹرکٹ بی۔ ڈسٹرکٹ بالکل۔ ہاں۔ واجہ ما نظر آباد چکرتیں، چکرتیں سجے بازار جست کو بیگا پورے میں حالیں سوال میں کو شما من سوال اشکو۔ نو حاجی صاحب نشتا من کرا اوشتاتا گوں۔ نو شمارا حاجی صاحب جواب داں کہ جواب چی۔ حاجی صاحب، من سوال کتا کہ تمپ اگاں ضلع بو، آئی ڈسٹرکٹ نظر آباد بی، گومازی بی یا بالچہ بی؟ نو تو میں چاروکاں بگوش کن جواب چی؟ ہاں، ڈسٹرکٹ و ضلع یکین خیر تمپیں، ما امید توکاں کہ بی بی۔ ہاں۔ نظر آباد نہ بی کہ نظر آباد ایم سی اے توکاں۔ ہاں۔ بی گومازی بی یا کہ بالچہ بی۔ آ چی باں؟ آ تحصیل باں۔ تحصیل باں۔ یعنی کہ ڈسٹرکٹ و ضلع مانا یکین۔ یکین ہے۔ اردو ءَ ضلع گوشاں، انگلش ءَ ڈسٹرکٹ گوشاں۔ آ تمپے جند بی۔ و اللہ بکن کہ ڈسٹرکٹ بی۔ گڑا نظر آباد ہمیں واسطہ نبی کہ آ میونسپل کمیٹی توکا ہیں۔ آ تحصیل نبی۔ نہ بالچہ بی، نہ کہ گومازی بوت کنن۔ بوت کنن تحصیل۔ تحصیل بوت کنن۔ ہاں، منتوار میں سوال جواب ہوں ہمیشہ۔ شما ہمیں وڑ بچارے میں پروگرام ما، مارا لائک بکنے، شیئر بکنے، کمنٹس بکنے، شما لاکھ منتوار ہاں کہ شما مارا چارگائے۔ نو واسطہ مارا دلبڈی بھی دیے، چے چری تو۔ باز باز مہربانی شے۔ ما امید کشیں درستی عوام چے کہ مارا لائک کنا، شیئر کنا، انشاءاللہ۔ سک باز امید داریں عوام چے، عوام چے۔ منتوار شما۔ منتوار۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.